السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی علیک واصحابک یا نور اللہ. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ وعلی علیک واصحابک یا رحمۃ للعالمین. ہم نے کل ایک ویڈیو بنائی تھی، اس میں ہم نے مرکب اضافی کے 7 قواعد بیان کیے تھے، اور آج انشاءاللہ تعالی مرکب اضافی کے ہم مزید قواعد بیان کریں گے. آپ یہ ہماری مکمل ویڈیو دیکھیے، انشاءاللہ تعالی آپ کو بڑا فائدہ ہوگا ترکیب کے حوالے سے. قاعدہ نمبر 8، 5 اسموں پہلے 4 اسموں پر الف لام نہ ہو. 5 اسموں پہلے 4 اسموں پر الف لام نہ ہو. 5ویں جگہ پر ضمیر آ جائے تو یہ بھی آپس میں مضاف مضاف الیہ بنتے ہیں. مثال دیکھیے گا، جمع مدت انقطاع رؤیتی. اب دیکھیے، جمع ایک اسم، مدتی دوسرا اسم، انقطاعی تیسرا اسم، رؤیتی رؤی چوتھا اسم، اور یا ضمیر یہ 5واں اسم ہے. تو یہ آپس میں مضاف مضاف الیہ بنیں گے. جی آگے چلتے ہیں. قاعدہ نمبر 9، اسم اشارے سے پہلے بغیر الف لام کے کوئی اسم آ جائے. اسم اشارے سے پہلے بغیر الف لام کے کوئی اسم آ جائے، یہ بھی عام طور پر مضاف مضاف الیہ بنتے ہیں، بشرطے پہلا اسم نکرہ ہو. مثال دیکھیے، اللہم رب هذه الدعوۃ التامہ. اب اس میں دیکھیے لفظ رب یہ الف لام کے بغیر ہے، اور ھذا یہ اسم اشارہ ہے. تو اسم اشارے سے پہلے رب آیا ہے بغیر الف لام کے، تو یہاں رب بنے گا مضاف، اور هذه الدعوۃ التامہ یہ سارا جملہ مل کر یہ مضاف الیہ بنے گا. جی آگے چلتے ہیں. قاعدہ نمبر 10، اسم اشارے سے پہلے بغیر الف لام کے 2 اسم آ جائیں. اسم اشارے سے پہلے بغیر الف لام کے 2 اسم آ جائیں تو یہ بھی عام طور پر مضاف مضاف الیہ بنتے ہیں. مثال دیکھیے، وَتَزْهِينُ دِيبَاجَتِ هَذَا الْكِتَابِ. اب اس میں دیکھیے وَتَزْعِينُ دِيبَاجَتِ یہ 2 اسم ہیں، الف لام کے بغیر ہیں، اور آگے ھذا ہے، تو لہذا یہ بھی آپس میں مضاف مضاف الیہ بنیں گے. اس ترتیب اس طرح بنے گی، تزعین مضاف، دیباجت مضاف الیہ مضاف. ھذا ہم اس کو موصوف بنائے، کتاب کو صفت بنائے تو بھی ٹھیک ہے. اگر ہم ھذا کو بنائے مبدل منہ، الکتاب کو بنائے ہم بدل تب ٹھیک ہے. ھذا کو ہم بنائے اسم اشارہ اور الکتاب کو ہم بنائے مشرع تب ٹھیک ہے. یعنی یہ ھذا الکتاب یہ سارا جملہ مل کر بنے گا مضاف الیہ دیباج کا. دیباج اپنے مضاف الیہ سے مل کر یہ پھر بنے گا مضاف الیہ تزعین کا. تزعین مضاف اپنے مضاف الیہ سے مل کر یہ پھر بنے گا مرکب اضافی. جی آگے چلتے ہیں. قاعدہ نمبر 11، اسم اشارے سے پہلے بغیر الف لام کے 3 اسم آ جائیں. اسم اشارے سے پہلے بغیر الف لام کے 3 اسم آ جائیں تو یہ بھی عام طور پر مضاف مضاف الیہ بنتے ہیں. مثال دیکھیے، بیان و اعتبار صفت ذالک الجزء. اب اس میں دیکھیے یہ 3 اسم ہیں، بیان، اعتبار، صفت. تو یہ 3 اسم ہیں، ذالک یہ اسم اشارہ ہے، تو یہ بھی آپس میں مضاف مضاف الیہ بنیں گے. یعنی بیان مضاف، اعتبار مضاف الیہ مضاف، صفت مضاف الیہ مضاف، ذالک الجزء یہ سارا جملہ مل کر مضاف الیہ بنے گا صفت کا. تو یہ سارے آپس میں مضاف مضاف الیہ بنیں گے. آگے چلتے ہیں. قاعدہ نمبر 12، اسم موصول سے پہلے
बगैर अलिफ लाम के कोई इसम आ जाए, इसम मौसूल से पहले बगैर अलिफ लाम के कोई इसम आ जाए तो ये भी आपस में मुजाफ मुजाफ इले बनते हैं। इसका मिसाल देखिए, जैसे सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही सिरातल्लज़ीना अनअमता अलैहिम इन्नमा जज़ाउल्लज़ीना युहारिबूनल्लाह। अब इसमें देखिए सुब्हानल्लज़ी, सुबहान ये इसम बगैर अलिफ लाम के, अल्लज़ी इसम मौसूल आए तो तरकीब में सुबहान ये मुजाफ बनेगा, अल्लज़ी अस्रा बिअब्दिही ये सारा जुमला मिलकर ये मुजाफ इलैहि बनेगा। आगे चलते हैं, दूसरा मिसाल है सिरातल्लज़ीना अनअमता अलैहिम। अब इसमें सिरात ये इसम बगैर अलिफ लाम के, अल्लज़ीन ये इसम मौसूल आए तो सिरात बनेगा मुजाफ, अल्लज़ीना अनअमता अलैहिम ये सारा जुमला मिलकर मुजाफ इलैहि बनेगा। आगे चलते हैं, तीसरा मिसाल है इन्नमा जज़ाउल्लज़ीना युहारिबूनल्लाह। अब इसमें देखिए जज़ाउ ये अलिफ लाम की बगैर इसम है, अल्लज़ीना युहारिबून अल्लज़ीना इसम मौसूल है, अल्लज़ीना युहारिबूनल्लाह नल्लाह ये सारा जुमला मिलकर ये मुज़ाफ़ इलैहि बनेगा जज़ाउ का। जी आगे चलते हैं, कायदा नंबर 13। कायदा नंबर 13 ये इसम मौसूला से पहले, इसम मौसूला से पहले दो इसम बगैर अलिफ लाम के आ जाएं, इसम मौसूला से पहले दो इसम बगैर अलिफ लाम के आ जाएं तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनते हैं। मिसाल देखिए, मिसलु अयामिल्लज़ीना खलो मिन क़ब्लिकुम। अब इसमें देखिए मिसलु अयामिल्लज़ीना, अल्लज़ीना ये तीसरी जगह पर है, मिसलु अयामी ये दो इसम में बगैर अलिफ लाम के हैं तो इसकी तरकीब इस तरह होगी, मिसलु मुजाफ अयाम मुजाफ इलैहि मुजाफ, अल्लज़ी खलो मिन क़ब्लिकुम ये सारा जुमला मिलकर मुजाफ इलैहि बनेगा। जी आगे चलते हैं, कायदा नंबर 14। नाम से पहले बगैर अलिफ लाम के कोई इसम आ जाए, नाम से पहले बगैर अलिफ लाम के कोई इसम आ जाए तो वे भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनते हैं, लेकिन इसमें एक शर्त ये है कि पहला इसम नकरा हो। मिसाल देखिए, किताबुल्लाह रब्बी मूसा व मिन कौमी मूसा गुलाम ज़ैद। अब इसमें देखिए किताबुल्लाह है, अब लफ्ज़ अल्लाह ये अलम है, उससे पहले किताब नकरा है तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनेंगे। रब्बी मूसा ये भी इस तरह होंगे, वमिन कौमे मूसा ये भी इस तरह बनेंगे, गुलाम ज़ैदिन ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनेंगे। जी आगे चलते हैं, कायदा नंबर 15। नाम से पहले दो इसम अलिफ लाम के हो, नाम से पहले दो इसम अलिफ लाम के साथ हो तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनते हैं। मिसाल देखिए, खल्फु रसूलिल्लाह। अब यहाँ देखिए लफ्ज़ अल्लाह ये अलम है, नाम है, और से पहले दो इसम खल्फ रसूल ये बगैर अलिफ लाम के हैं तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनेंगे। जी आगे चलते हैं, कायदा नंबर 16। कायदा नंबर 16 ये कि नाम से पहले तीन इसम बगैर अलिफ लाम के हों, नाम से पहले तीन इसम बगैर अलिफ लाम के हों तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि होंगे। मिसाल देखिए, बाबू क़ियाम शहर रमज़ान। अब इसमें देखिए रमज़ान ये नाम है, रमज़ान से पहले बाबू क़ियाम शहर ये तीन इसम बगैर अलिफ लाम के हैं तो ये भी आपस में मुजाफ मुजाफ इलैहि बनेंगे। इसकी तरकीब इस तरह होगी, बाबू मुजाफ, क़ियाम मुजाफ इलैहि मुजाफ, शहरी मुजाफ इलैहि मुजाफ, रमज़ान मुजाफ इलैहि। रमज़ान मुजाफ इलैहि अपने मुजाफ इलैहि से मिलकर ये फिर बनेगा मुजाफ इलैहि क़ियाम के लिए, क़ियाम अपने मुजाफ इलैहि से मिलकर ये फिर बनेगा मुजाफ इलैहि बाबू के, बाबू अपने मुजाफ इलैहि से मिलकर ये बनेगा मुरक्कब इज़ाफ़ी। जी आगे चलते हैं, 17। 3 से लेकर 10 तक, 3 से लेकर 10 तक ये अदद अरबी में 3 से लेकर 10 तक ये अदद हमेशा माबाद इसम के तरफ मुजाफ होते हैं और वो इसम इनकी तमीज बनता है और इस तरह
میں تو اور الفن کا عدد خواہ چاہے مفرد ہو یا تسنیہ ہو یہ ہمیشہ اپنی تمیز کی طرف مضاف ہوتے ہیں. مثال دیکھیے، سبعۃ ایام، مئۃ عام، الف سنۃ. اب اس مثال میں سبعۃ یہ مضاف ہے، ایام یہ مضاف الیہ ہے. اس طرح مئۃ عام میں مئۃ یہ مضاف ہے، عام یہ مضاف الیہ ہے. جی آگے چلتے ہیں. قاعدہ نمبر 18، کسور اکثر یہ مضاف ہوتے ہیں. کسور ایسے اسم جو یہ اکثر مضاف ہوتے ہیں، مثلا نصف، ثلث، ربع وغیرہ. لیکن اس میں ایک شرط یہ ہے کہ یہ الف لام کے بغیر ہو، اس کے ساتھ الف لام نہ ہو. اور کل کسورہ 9 اسم ہیں، نصف، ثلث، ربع، خمس، سدس، سبع، ثمن، تسع، عشر. یہ 9 اسم اکثر مضاف واقع ہوتے ہیں. اس کا مثال دیکھیے، ربع عشر مسنۃ، نصف النہار ثلث اللیل. ربع عشر مسنۃ یہ بھی آپس میں مضاف الیہ بنیں گے، اور نصف النہار یہ بھی آپس میں مضاف الیہ بنیں گے، ثلث اللیل یہ بھی آپس میں مضاف الیہ بنیں گے. قاعدہ نمبر 19، کچھ الفاظ جو اکثر مضاف ہوتے ہیں، کچھ ایسے الفاظ ہیں جو الفاظ اکثر مضاف ہوتے ہیں. وہ الفاظ یہ ہیں: کلو، بعد، قبل، مع، بین، قدام، خلف، فوق، تحت، دون، نحو، مثل، غیر، اولو، ذو اور عند. یہ اسم اکثر مضاف واقع ہوتے ہیں. اس کا مثال دیکھتے ہیں ابھی. کل نفس ذائقۃ الموت، اب اس میں کل مضاف ہے. من قبلکم، اس میں قبل یہ مضاف ہے. فوقکم، اس میں فوق مضاف ہے. من دون اللہ، اس میں دون مضاف ہے. من بعد موسیٰ، اس میں بعد مضاف ہے. مصدقاً ذو العرش العظیم، من بعد موسیٰ مصدقاً ذو العرش العظیم. ذو العرش العظیم میں ذو یہ مضاف ہے. تو بھائی یہ ہماری آج کی ویڈیو مکمل ہوئی. اگر یہ ویڈیو ہماری آپ کو پسند آئی ہے تو ہماری ویڈیو کو لائک ضرور کیجیے گا. جزاک اللہ خیرہ.